السلام علیکم ناظرین، تلنگانہ نیوز ٹوڈے میں آپ کا خیر مقدم ہے۔ میں محمد اظہار، پیش خدمت ہیڈ لائنز۔ ریاستی حکومت نے مالی امداد اسکیم کے تحت اقلیتوں میں 1 لاکھ روپے اس ماہ کی 16 تاریخ سے تقسیم کرنے کا فیصلہ کیا ہے۔ ریاستی حکومت نے تلنگانہ میں موجود 17,200 سے زائد راشن شاپس ڈیلرز کے کمیشن میں اضافے کا فیصلہ کیا ہے۔ مرکزی حکومت کے خلاف لوک سبھا میں آج دوپہر سے تحریک عدم اعتماد پر بحث جاری ہے۔ تلنگانہ بی جے پی کے سینئر لیڈر ای راجندر نے وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ پر مقننہ میں اعتماد کھونے کا الزام لگایا۔ اب خبریں تفصیل کے ساتھ۔ ریاستی وزیر آئی ٹی کے تارک راما راؤ، جو اس وقت راجنا سلسلہ ضلع کے دورے پر ہیں، مختلف ترقیاتی پروگراموں میں شرکت کی اور کئی پروجیکٹ کا سنگ بنیاد رکھا، جبکہ مکمل شدہ پروجیکٹ کا افتتاح انجام دیا گیا۔ ویمل واڑہ شہر میں ایک تقریب کے دوران خطاب کرتے ہوئے انہوں نے کہا کہ گزشتہ 9 سالوں میں BRS حکومت کی جانب سے غیر معمولی ترقیاتی اور تعمیراتی کام انجام دیے گئے ہیں۔ انہوں نے کہا کہ حکومت فلاحی کاموں کے ساتھ ساتھ انفراسٹرکچر کو بھی مضبوط کر رہی ہے۔ انہوں نے یہ بھی کہا کہ حکومت انفراسٹرکچر کی سہولیات شہروں، ٹاؤنز اور گاؤں میں یکساں طور پر انجام دے رہی ہیں۔ اس موقع پر انہوں نے ویمل واڑہ گاؤں کے 42 استفادہ کنندگان میں ڈبل بیڈ روم کے دستاویزات حوالے کیے۔ اس موقع پر انہوں نے پنچایت ہاسپٹل میں ڈائلسس سینٹر اور میٹرنل سروسز کا بھی افتتاح انجام دیا۔ معروف سماجی جہدکار جناب ظہیر الدین علی خان، منیجنگ ایڈیٹر، روزنامہ سیاست کی تدفین آج صبح ہزاروں سوگواروں کی موجودگی میں عمل میں آئی۔ ظہیر الدین علی خان کا کل دل کا دورہ پڑنے سے انتقال ہو گیا تھا۔ وہ معروف شاعر و جہدکار غدر کی آخری رسومات میں شریک تھے کہ انہیں دل کا شدید دورہ پڑا اور انہیں دواخانہ لے جایا گیا، جہاں ان کی موت واقع ہو گئی۔ نماز جنازہ شاہی مسجد باغ میں بعد نماز فجر ادا کی گئی اور تدفین آخرت منزل دارالسلام روڈ پر عمل میں آئی۔ شہر کی نمائندہ شخصیات اور عوامی نمائندوں کی بڑی تعداد نے شاہی مسجد باغ اور مرحوم کے مکان پہنچ کر ان کے غمزدہ ارکان خاندان کو پرسا دیا۔ پسماندگان میں اہلیہ کے علاوہ 2 فرزندان شامل ہیں۔ جناب ظہیر الدین علی خان نے گزشتہ 30 برسوں میں سماجی، علمی، ملی شعبے جات میں غیر معمولی خدمات انجام دیتے ہوئے اپنی شناخت بنائی۔ انتقال کی اطلاع نہ صرف ہندوستان کے مختلف شہروں بلکہ بیرونی ممالک میں بھی پھیل گئی اور سماجی، سیاسی، مذہبی قائدین بشمول وزیر اعلیٰ تلنگانہ کے سیار نے ان کی اچانک موت پر گہرے دکھ اور صدمے کا اظہار کیا۔ چیف منسٹر کے سیار نے تلنگانہ تحریک میں ظہیر الدین علی خان کے رول کو خراج پیش کیا۔ وزیر داخلہ محمد محمود علی، بنڈارو دتاتریہ، ریونت ریڈی، محمد علی شبیر اور دیگر نے بھی اظہار تعزیت کیا ہے۔ کانگریس کے اقلیتی قائدین سید مجتبی عابدی، سید ہاشم علوی نے مرحوم کے گھر پہنچ کر افراد خاندان سے اظہار تعزیت کی اور پرسا دیا۔ ریاستی حکومت نے مالی امداد اسکیم کے تحت اقلیتوں میں فی کس 1 لاکھ روپے اس ماہ کی 16 تاریخ سے تقسیم کرنے کا فیصلہ کیا ہے۔ وزیر خزانہ ہریش راؤ نے حیدرآباد میں آج ریاستی سیکریٹریٹ کی ایک اہم میٹنگ میں یہ اعلان کیا۔ وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ 2 روز قبل اسمبلی میں رقم فراہمی کا تیقن دیا تھا، جس کے بعد یہ اعلان کیا گیا۔ وزیر موصوف نے ابتدائی مرحلے میں 10,000 استفادہ کنندگان کی شناخت کرنے کی عہدیداروں کو ہدایت دی ہے۔ پہلے مرحلے کے تحت رقم کی تقسیم کے ضمن میں 130 کروڑ روپے کی خصوصی فنڈز جاری کیے جائیں گے۔ تلنگانہ اسٹیٹ روڈ ٹرانسپورٹ کارپوریشن نے ماحول دوست ٹرانسپورٹیشن خدمات فراہم کرنے کے ضمن میں اہم قدم اٹھانے کا اعلان کیا ہے، جس کے تحت بتایا گیا کہ بہت جلد حیدرآباد میں 1300 الیکٹرک بسیں شروع کی جائیں گی۔ اس موقع پر TSRTC نے کہا کہ وہ عوام کو بہتر سے بہتر سہولتیں فراہم کرنے کے عہد پر کاربند ہے، جس کے تحت ماحولیات کے تحفظ پر ترجیح دی جائے گی اور پولوشن کنٹرول پر بھی توجہ مرکوز کی جا رہی ہے۔ ریاستی وزیر آئی ٹی و صنعتیں کے تارک راما راؤ کل نظام آباد میں آئی ٹی ہب کا افتتاح انجام دیں گے۔ یہ آئی ٹی ہب تلنگانہ اسٹیٹ انڈسٹریل انفراسٹرکچر کارپوریشن TSIIC کی جانب سے تیار کیا گیا ہے، جو 50,000 اسکوائر فٹ پر پھیلا ہوا ہے، جبکہ یہاں پلگ اینڈ پلے کے تحت بیٹھنے کی گنجائش 750 ہے۔ نئی ٹیکنالوجی کے تحت تجارتی ماحول کو فروغ دینے کے لیے یہ آئی ٹی ہب شروع کیا جا رہا ہے۔ نظام آباد میں آغاز ہونے والی اس آئی ٹی ہب میں پہلے سے ہی ایک بڑی کمپنیاں شامل ہونے کا ارادہ ظاہر کر چکی ہے۔ تلنگانہ بی جے پی کے سینئر لیڈر ای راجندر نے وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ پر مقننہ میں اعتماد کھونے کا الزام لگایا۔ حیدرآباد میں ایک پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے انہوں نے کہا کہ اس سال قانون ساز اسمبلی صرف 14 دن کے لیے منعقد ہوئی، جبکہ متحدہ آندھرا پردیش میں قانون ساز اسمبلی کے اجلاس 50 سے 65 دنوں کے لیے ہوا کرتے تھے۔ انہوں نے حکمراں جماعت پر اپوزیشن کی آواز کو دبانے کا الزام لگایا۔
انہوں نے وزیر اعلیٰ پر بی جے پی کے ساتھ امتیازی سلوک کا الزام بھی لگایا۔ انہوں نے کہا کہ تمام پارٹیوں کو بی اے سی کے اجلاس میں مدعو کیا گیا تھا، لیکن قومی پارٹی بی جے پی کو بی اے سی میں آنے کی اجازت نہیں دی گئی۔ انہوں نے الزام لگایا کہ اسپیکر نے قانون ساز اسمبلی کی روایت پر عمل نہیں کیا۔ ایٹلہ راجندر نے حالیہ بارش اور سیلاب کی وجہ سے 41 جانوں کے ضائع ہونے پر بھی حکومت کی جانب سے کسی قسم کا رد عمل ظاہر نہ کیے جانے پر حکومت کو تنقید کا نشانہ بنایا۔ منی پور فسادات کے معاملے پر اپوزیشن کی طرف سے مودی حکومت کے خلاف لوک سبھا میں آج دوپہر 12 بجے تحریک عدم اعتماد پر بحث شروع ہو گئی۔ بحث کا آغاز کرتے ہوئے کانگریس کے ممبر پارلیمنٹ گورو گوگوئی نے کہا کہ منی پور کی بیٹیاں، عورتیں، بچے، بزرگ، کسان اور طلباء حکومت سے انصاف مانگ رہے ہیں، جنہیں سماج کے دو طبقوں کے درمیان فسادات کی وجہ سے اس وقت سنگین مشکلات کا سامنا ہے، مگر ان کا پرسان حال کوئی نہیں ہے۔ گوگوئی نے کہا کہ صرف ایک منی پور ریاست کا معاملہ نہیں ہے، بلکہ اس وقت یہ پورے ہندوستان کا معاملہ ہے۔ ہم نے امید کی تھی کہ اس معاملے پر وزیر اعظم نریندر مودی ایوان میں آ کر بیان دیں گے اور منی پور کے مظلوم عوام کے ساتھ ہمدردی اور قیام امن کی اپیل کریں گے، لیکن اپوزیشن پارٹیوں کی طرف سے بار بار مطالبہ کیے جانے کے باوجود وزیر اعظم نے ایسی کوئی پہل نہیں کی اور انہوں نے مسلسل خاموشی اختیار کی۔ اس معاملے پر وہ بولے تو صرف 30 سیکنڈ ہی بولے۔ انہوں نے کہا کہ وزیر اعظم کے منی پور دورے اور امن کی اپیل کا متصادم گروپوں کو ایک ٹھوس پیغام جاتا اور وہاں قیام امن کی راہ ہموار ہوتی۔ گوگوئی نے سوال کیا کہ وزیر اعظم آج تک منی پور کیوں نہیں گئے۔ انہوں نے کہا کہ کانگریس کے سینئر لیڈر راہل گاندھی نے یہاں تک انڈیا الائنس کا ایک پارلیمانی وفد بھی منی پور گیا اور وہاں کی صورتحال کا جائزہ لینے کے ساتھ ساتھ مختلف کیمپوں میں رہنے والے لوگوں سے مل کر ان کا حال پوچھا اور انہیں دلاسا دیا۔ بحث میں حصہ لیتے ہوئے بی جے پی کے نشیکانت دوبے نے انڈیا الائنس اتحاد پر سوال اٹھائے۔ انہوں نے کہا کہ کانگریس دور حکومت میں اپوزیشن جماعتوں بشمول سماج وادی پارٹی، آر جے ڈی اور ٹی ایم سی کے قائدین پر مختلف الزامات لگائے گئے تھے۔ انہوں نے اس موقع پر نیشنل ہیرالڈ کرپشن معاملے میں کانگریس قائدین سونیا گاندھی اور راہل گاندھی کو مبینہ طور پر ملوث ہونے پر بھی سوال اٹھائے۔ عدم اعتماد کی تحریک پر مباحث جاری ہیں۔ ریاستی حکومت نے تلنگانہ میں موجود 17,200 سے زائد راشن شاپ ڈیلرز کے کمیشن میں اضافے کا فیصلہ کیا ہے۔ وزیر خزانہ ہریش راؤ نے راشن شاپ ڈیلرز کے نمائندوں سے آج حیدرآباد میں میٹنگ کے بعد یہ فیصلہ کیا۔ راشن کارڈ ڈیلرز اب فی میٹرک ٹن پر 1,400 روپے کمیشن حاصل کر سکیں گے۔ اس میٹنگ میں دیگر اہم موضوعات پر بھی تبادلہ خیال ہوا۔ ٹاسک فورس پولیس نے ورنگل میں آج 11 افراد کو جو 3 مختلف گینگ میں وابستہ ہیں، اس کے علاوہ دیگر 2 لوگوں کو جڑی بوٹیوں کی دواؤں، کیڑے مار دواؤں کے غیر قانونی فروخت کے معاملے میں گرفتار کیا ہے۔ پولیس نے لگاتار چھاپہ ماری کرتے ہوئے گیسو گونڈا، نرسم پیٹا، چنوراپیٹا اور ایناولو منڈلس ورنگل ضلع میں 57 لاکھ روپے مالیت کی مشنری اور ضائع شدہ کیڑے مار دوائیں ضبط کی ہیں۔ ورنگل پولیس کمشنر اے وی رنگنات نے بتایا کہ تحقیقات سے پتہ چلا ہے کہ نرسم پیٹا علاقے میں بڑے پیمانے پر نقلی ادویات فروخت کی جا رہی تھی۔ پولیس اور محکمہ ایگریکلچر کے عہدیداروں نے مہیشورم گاؤں میں بی ایم راٹھوڑ کے مکان پر دھاوا کیا، جس پر الزام ہے کہ وہ حیدرآباد سے یہ اشیاء حاصل کرتے ہوئے انہیں یہاں فروخت کر رہا تھا۔ رکن پارلیمنٹ کی حیثیت سے راہل گاندھی کی بحالی، شرمیلا کی مبارکباد۔ وائی ایس آر تلنگانہ پارٹی وائی ایس آر ٹی پی کی صدر وائی ایس شرمیلا نے آج کانگریس کے سینئر قائد راہل گاندھی کو مبارکباد دیتے ہوئے کہا کہ اب جبکہ سپریم کورٹ کے التوا کے بعد رکن پارلیمنٹ کی حیثیت سے انہیں بحال کیے جانے کی راہ ہموار ہو گئی ہے، یہ جمہوریت کی فتح ہے۔ شرمیلا نے اس سلسلے میں راہل گاندھی کو مبارکبادی کا ایک پیغام روانہ کیا، جس میں انہوں نے جمہوریت کے لیے کانگریس کے سابق صدر کی انتھک جدوجہد کا تذکرہ کیا گیا۔ شرمیلا نے جمہوریت، سیکولرزم اور ملک کی یکجہتی کے لیے راہل گاندھی کی خدمات کا تذکرہ کرتے ہوئے ستائش کی۔ انہوں نے ہم خیال طاقتوں سے اپیل کی ہے کہ وہ اس کاز میں ان کے ہاتھ مضبوط کرے۔ اپنے ٹویٹ میں شرمیلا نے پارلیمنٹ میں اپوزیشن کی جانب سے پیش کردہ تحریک کے عدم اعتماد کی اخلاقی طور پر ستائش کی ہے۔ رکن پارلیمنٹ کی حیثیت سے راہل گاندھی کے بحال ہونے پر انہوں نے گرم جوشانہ مبارکباد دیتے ہوئے کہا کہ جمہوریت اور ملک کے لیے انہوں نے قابل ستائش خدمات انجام دی ہیں۔ سائبر آباد پولیس نے ممنوعہ سگریٹ فروخت کرنے والے ایک گروہ کو گرفتار کر لیا۔ ممنوعہ سگریٹ فروخت کرنے والا گروہ بین الاقوامی اسکولوں کے طلباء اور پبوں کو نشانہ بنا رہا تھا۔ ملزمان کے قبضے سے 2 لاکھ روپے مالیت کے سگریٹ برآمد ہوئے ہیں۔ مادھوپور ڈی سی پی سندیپ راؤ نے یہ بات بتائی۔ انہوں نے کہا کہ سائبر آباد کمشنریٹ میں ای سگریٹ بیچنے والے ملزمان کو گرفتار کر لیا ہے۔ ای سگریٹ بیچنے والے 10 افراد کی نشاندہی کی گئی ہے۔ 6 ملزمان کو گرفتار جبکہ 4 افراد فرار ہیں۔ ملزمان سے 99 ڈسپوزیبل ای سگریٹ، 5 موبائل فونز جن کی مالیت 2 لاکھ روپے ہے،
2019 में ई सिगरेट पर पाबंदी लगाई गई थी। వస్తుంది అంటే మౌత్ డ్రై అయిపోతుంది, లిప్స్ అండ్ బ్రీతింగ్ ఇష్యూస్ వస్తాయి. ఇలాంటి చాలా డ్యామేజింగ్ ఉంటుంది హెల్త్కి. అందుకని చెప్పి మనము కేసులు చేస్తున్నాం. అలానే మనకు ఒక చట్టం కూడా ఉంది 2019లో ఈ సిగరెట్స్ ఏదైతే ఉందో దాని మీద లా ఉంది. సో ఈ బ్యాన్ చేస్తూ కాబట్టి మనము కేసెస్ చేసి ఎవరైతే యూజర్స్ ఉన్నారో అందరినీ కూడా మనము ఫస్ట్ టైం యూజర్ ఉన్న వాళ్ళని వార్నింగ్తో వదిలేసాము. బట్ రిపీటెడ్ యూజర్స్ కావచ్చు, సేల్స్ చేసేవాళ్ళు కావచ్చు, స్టాక్ చేసేవాళ్ళు కావచ్చు, వాళ్ళందరినీ మాత్రం కేసు పెట్టి చట్టపరంగా చర్య తీసుకుంటాము. ఇవంతా కూడా ఏంటంటే మన డిఐ ఉంటారు రాఘవేందర్, ఆయన ఒక స్పెషల్ టీం ఫామ్ చేశారు విత్ గైడెన్స్ ఫ్రమ్ ఏసీపీ అండ్ అడిషనల్ డీసీపీ. అండ్ అలానే జేమ్స్ ప్లస్ ఇద్దరు ఎస్ఐలో ఉన్నారు, మన మురళి ఉన్నారు, శోభన్ ఉన్నారు ఎస్ఐలు. అండ్ ఏఎస్ఐ శ్రీనివాస్ ప్లస్ పీసీలు నరేందర్, రాజేష్, బుచ్చిరాజు, వీళ్ళందరూ కూడా చాలా మంచి వర్క్ చేసి 99 ఈ సిగరెట్స్ అనేది పట్టుకున్నారు. ఇవే కాకుండా ఇంకా కూడా మన లీడ్స్ ఉన్నాయి. ముందు ఎవరైతే అమ్ముదామనుకుంటున్నారో లేకుంటే స్టాక్ చేద్దామనుకుంటున్నారో అందరినీ కూడా మనం రిమైండ్ చేయడం జరుగుతుంది. స్కూల్ పిల్లలు కూడా రీసెంట్లీ మేము చెప్పాం కదండి, అదన్నీ కూడా మనం వర్కౌట్ చేస్తున్నామండి. అంటే 1 at a time ఫస్ట్. ఇప్పుడు మనము రీసెంట్లీ లాస్ట్ వీక్ మీకు చెప్పాము, ఓక్రేజ్ స్కూల్ పిల్లలు కొంతమంది యూజ్ చేస్తుంటే ఎక్కడైతే అమ్మారో ఒక ఫుడ్ అవుట్లెట్ ఉంది సబ్బే అని, దాన్ని కూడా మనము కేసు చేసి సీజ్ చేశాము. సో అలాంటివి ఎక్కడ ఉన్నా కూడా అంటే ఇంటర్నేషనల్ స్కూల్ పిల్లల్ని టార్గెట్ చేసి ఎవరైతే అమ్ముతున్నారో అందరినీ కూడా మనం రిమైండ్ చేయడం జరుగుతుంది. అండ్ మనం లాస్ట్ టైం అడ్వైజరీ కూడా పంపించాము ఈ ఇంటర్నేషనల్ స్కూల్ స్టూడెంట్స్ వాళ్ళ పేరెంట్స్కి కావచ్చు, స్కూల్ మేనేజ్మెంట్కి కావచ్చు, ఇలాంటివి ఏమైనా ఉంటే మా దృష్టికి తేవాలి. వాళ్ళ దృష్టిలో ఉండి కూడా నెగ్లిజెన్స్గా ఉంటే మాత్రం వాళ్ళ మీద కూడా మనం చర్య తీసుకుంటాం. యూనిస్ అని ఉంటారు, వీళ్ళు కూడా 040 వాళ్ళు, వీళ్ళు అబ్స్కాండింగ్లో ఉన్నారు. దాని తర్వాత మనము మొహమ్మద్ జిబ్రాన్ ఒక ఆయన, మొహమ్మద్ సమీర్, మొహమ్మద్ ఫర్దీన్ అని ఉంటాడు. వీళ్ళంతా కూడా లక్కీ కలెక్షన్ హుక్కా సెంటర్ అని ఉంటుంది ఏఎంబీ మాల్లో. వీళ్ళు కూడా ఈ సిగరెట్స్ అనేది బయట నుంచి ప్రొక్యూర్ చేసి అమ్ముతుంటారు. వీళ్ళని కూడా మనము కేసు పెట్టి రిమైండ్ చేయడం జరుగుతుంది. వీళ్ళు కాకుండా ఇంకో ముక్కరామ్ అండ్ నాతురామ్ అని ఉంటారు. ఈ ఇద్దరు కూడా ఏంటంటే గనీ పాన్ షాప్ అని ఉంటుంది, ఇది కూడా శ్రీరామ్ నగర్లోని వాళ్ళిద్దరు. సో వీళ్ళు కూడా పాన్ షాప్లలో తెలిసిన కస్టమర్స్కి ఈ సిగరెట్స్ అమ్ముతుంటారు. సో టోటల్ 99 ఈ సిగరెట్స్ మనం సీజ్ చేసి ఎఫ్ఐఆర్లు చేసి ఈరోజు మనము లీగలైజ్ చేయడం జరుగుతుంది. టోటల్ వచ్చేసి 2 lakhs ఉంటుందండి వర్త్. మినిమం వచ్చేసి అంటే ఇదివరకు 500 ఉండేది, ఇప్పుడు మనం బ్యాన్ చేసాం కాబట్టి దాని కాస్ట్ ఎస్కలేట్ అయింది. 3000 నుంచి 5000 అయితే రేట్ ఉంటుంది. వాళ్ళు 5000 కాకుండా 10,000 కూడా అమ్మొచ్చు. లేదండి అక్రాస్ అంటే మనకు ఇన్ఫర్మేషన్ బట్టి నాట్ ఓన్లీ సైబరాబాద్, వీళ్ళ త్రూ ఇంకేదన్నా ట్రాన్సాక్షన్స్ ఉంటే కూడా మనం అక్రాస్ ది స్టేట్ వర్క్ చేయడం జరుగుతుంది. కొన్ని అయితే ఇంపోర్ట్ అంటే మనకి ఇంకా ఫర్దర్ ఇన్వెస్టిగేషన్లు మనం చేయాలి. బట్ మనకి కొన్ని మాత్రము కోల్కతా నుంచి వచ్చాయి. మీకు తెలుసు కొన్ని రోజుల నుంచి మనము ఈ సిగరెట్ మీద కంటిన్యూస్ వాచ్ పెడుతున్నాము. పెట్టి ఈ సిగరెట్స్ అమ్మేవాళ్ళు యూజర్స్ అందరినీ కూడా వాచ్ పెట్టి మనం ఎవరైతే అమ్ముతున్నారో లేకుంటే స్టోర్ చేసుకుంటున్నారో పెద్ద మొత్తంలో అమ్మడానికి వాళ్ళ మీద కేసులు చేసి మనము వాళ్ళని లీగల్గా రిమైండ్ చేయడం జరుగుతుంది. సో ఈ ప్రాసెస్లో మనము మన అడిషనల్ డీసీపీ గారు, ఏసీపీ గారు 2 టీమ్స్ ఫామ్ చేశారు, ఎస్ఐఎల్ ఆధ్వర్యంలో అండ్ డిఐ ఆధ్వర్యంలో. సో ఈ టీమ్స్ అన్నీ కూడా మన సైబరాబాద్ లిమిట్స్ ఎస్పెషల్లీ మాదాపూర్ జోన్లో ఎక్కడైతే స్టోరేజ్ కానీ లేకుంటే సేల్స్ కానీ చేస్తున్నారో వాళ్ళ ఇన్ఫర్మేషన్ తీసుకొని ఫర్దర్ ఎవరైనా ఇన్వాల్వ్మెంట్ ఉన్నారా, లేకుంటే మన ఇక్కడ మ్యానుఫ్యాక్చర్ అవుతుందా, లేకుంటే బయట నుంచి తెస్తున్నారా, దీని మీద దృష్టి పెట్టి 3 కేసులు చేయడం జరిగింది. వీ హ్యావ్ ఫైల్డ్ 3 FIRs. 3 FIRs కూడా 955/23 ఒకటి, 956 ఒకటి, 962 ఒకటి, ఈ 3 FIRs చేశాము. FIR చేసి మనము టోటల్ 99 ఈ సిగరెట్స్ అనేది మనం సీజ్ చేయడం జరిగింది. ఈ సిగరెట్స్ అన్నీ కూడా ఎలా ఉంటాయంటే
మనం రెడీమేడ్ల దాంట్లో నికోటిన్ లోడ్ అయి ఉంటుంది దాంట్లో దాని కెపాసిటీ బట్టి 20 times 30 puffs 50 puffs అట్లా ఉంటుంది. రేట్ కూడా 500 నుంచి 5000 వరకు వేరియేషన్ ఉంటుంది డిపెండింగ్ అపాన్ ద యూసేజ్. సో దీంట్లో మనము ఒక 9 మెంబర్స్ని ఐడెంటిఫై చేయడం జరిగింది. ఈ సిగరెట్స్ ఎవరైతే అమ్ముతున్నారో దానిలో ఫస్ట్ వచ్చేసి జగదీష్ రెడ్డి అని, ఇతను వచ్చేసి 040 పబ్ అని ఒకటి ఉంటుంది మన గచ్చిబౌలి లిమిట్స్లో. సో ఇతను ఏం చేస్తాడంటే ఈయన మేనేజర్లాగా పనిచేస్తాడు. దాంట్లో వచ్చే వాళ్ళు ఒక క్లోజ్ రెగ్యులర్గా వస్తుంటారు. ఈయన క్లోజ్ రిలేషన్ డెవలప్ అయ్యి ఎవరైతే యూజర్స్ ఉంటారో వాళ్ళకి ఈయన ఈ సిగరెట్స్ అమ్ముతాడు. ఆయన దగ్గర నుంచి మనము ఒక 7 ఈ సిగరెట్స్ రికవరీ చేయడం జరిగింది. అలా तेलंगाना में बीआरएस काउंसलर के शौहर का चाकू के वार से कत्ल। भारत राष्ट्र समिति बीआरएस से ताल्लुक़ रखने वाले काउंसलर के शौहर का मंगल को दिन दहाड़े तेलंगाना के जगतियाल के कोरटला कस्बे में कत्ल कर दिया गया। दो नामालूम अफराद ने पी लक्ष्मी राजम 48 साल पर इस वक्त चाकुओं से हमला किया जब वो सड़क के किनारे एक होटल के सामने खड़ा था। वो शदीद तौर पर ज़ख्मी हो गए। इसे करीमनगर के एक अस्पताल मुंतकिल किया जहां इलाज के दौरान इसने दम तोड़ दिया। पुलिस के मुताबिक लक्ष्मी राजन सुबह एक होटल में चाय पी रहे थे कि चाकू से मुसल्लह दो अफराद ने इन पर हमला कर दिया। हमले से इलाके में खौफ हरास फैल गया। हमलावर बाइक पर फरार हो गए। ज़ख्मी लक्ष्मी राजम को करीमनगर के एक अस्पताल मुंतकिल किया गया जहाँ वहाँ दम तोड़ गया। पुलिस ने मुकदमा दर्ज करके कातिलों की तलाश शुरू कर दी। एक पुलिस अफसर ने कहा कि वो कत्ल के पीछे की मुहर्रिकात की तहकीकात कर रहे हैं। रेलवे के कातिल कांस्टेबल चेतन का इंकशाफ। अगर ट्रेन नहीं रुकती तो इंकशाफ के बाद तफ्तीशी टीम के होश उड़ गए। जयपुर एक्सप्रेस ट्रेन में अंधाधुंध फायरिंग करके एएसआई समेत 4 लोगों को हलाक करने वाले आरपीएफ कांस्टेबल चेतन सिंह ने पूछगिछ के दौरान कई इंकशाफात किए हैं। ज़राए के मुताबिक पूछताछ के दौरान इसने बताया कि अगर ट्रेन दरमियान में ना रुकती और इसे मौका मिलता तो मज़ीद 7 से 8 लोगों को मारने वाला था। रेलवे पुलिस ज़राए के मुताबिक हफ्ते को तकरीबन 7 घंटे तक जारी रहने वाली पूछगिछ के दौरान चेतन सिंह ने एक सवाल के जवाब में कहा कि इसकी आखिरी ख्वाहिश पाकिस्तान जाकर वहाँ के लोगों को कत्ल करना था। रेलवे पुलिस ज़राए के मुताबिक 7 अगस्त को बोरीवली की अदालत में पेशी के दौरान जीआरपी ने दलील दी कि वो अभी भी पूरी ट्रेन के सीसीटीवी फुटेज को स्कैन कर रहे हैं और पूरे वाक़े का तज्ज़िया कर रहे हैं। ज़राए के मुताबिक जीआरपी ने अदालत में यह भी कहा कि वो भी जानने की कोशिश कर रहे हैं कि चेतन सिंह ने किसके कहने पर गोली मारी है। यूनिफॉर्म सिविल कोड के खिलाफ केरला असम्बली में करारदाद मंजूर। कांग्रेस की ज़ेर क़ियादत यूडीएफ ने भी की तायीद। केरला कानून साज असम्बली में यूनिफॉर्म सिविल कोड के खिलाफ पेश करदा करारदाद इत्तेफाक राय से मंजूर कर ली गई। चीफ मिनिस्टर केरला पिनराई विजयन ने आज रियासती असम्बली में यूनिफॉर्म सिविल कोड के खिलाफ करारदाद पेश की जिसे इत्तेफाक राय से मंजूर कर लिया गया। वाज़ेह है कि मरकज़ी हुकूमत की जानिब से एक सिविल कोड के निफाज के लिए तैयारियाँ शुरू कर दी गई जबकि मुल्क भर में इसके खिलाफ आवाज़ बुलंद की जा रही है। ख़ासतौर पर अक़लियती तबक़ा इस कानून को लेकर तशवीश में मुब्तला है। साथ ही अक्सरती फ़िरक़े में भी तशवीश की लहर पाई जाती है। इस सूरत हाल में केरला असम्बली में यूनिफॉर्म सिविल कोड के खिलाफ करारदाद की मंजूरी अहमियत की हामिल समझी जा रही है। केरला मुल्क की पहली रियासत है जिसने यूनिफॉर्म सिविल कोड के खिलाफ न सिर्फ करारदाद असम्बली में पेश की बल्कि इसे इत्तेफाक राय से भी मंजूर कर लिया गया। कांग्रेस की ज़ेर क़ियादत यूनाइटेड डेमोक्रेटिक फ्रंट यूडीएफ ने चीफ मिनिस्टर केरला की जानिब से यूसीसी के खिलाफ किए गए इक़दाम का इस्तक़बाल किया। राहुल गांधी को फिर अलॉट हुआ 12 तगलुक़ लैन वाला बंगला। कहा मेरा घर हिंदुस्तान है। लोकसभा की रुकनियत दोबारा बहाल होने के बाद अब कांग्रेस लीडर राहुल गांधी को बंगला वापस मिल जाएगा। सरकारी ज़राए ने मंगल को ये इत्तला दी। बताया जाता है कि केरला के वायनाड से रुकने पार्लियामेंट राहुल गांधी ने अपनी सरकारी रुकने पार्लियामेंट रिहाइशगाह वापस मांगी है। ज़राए की माने तो इन्हें इनका पुराना घर अलॉट किया गया है जो कि 12 तगलुक़ लैन है। जब कांग्रेस के रुकने पार्लियामेंट राहुल गांधी से एक रुकने पार्लियामेंट के तौर पर अपनी सरकारी रिहाइशगाह वापस पाने पर रद्द-ए-अमल ज़ाहिर करने के लिए कहा गया तो उन्होंने कहा मेरा घर पूरा हिंदुस्तान है। वह आसाम कांग्रेस लीडरों से मुलाकात के लिए एआईसीसी हेडक्वार्टर पहुंचे थे। राजस्थान में ख़वातीन के खिलाफ जुर्म करने वालों को नहीं मिलेगी सरकारी मुलाजिमत।
वज़ीर आला गहलोत का ऐलान। राजस्थान के वज़ीर आला अशोक गहलोत ने आज एक बड़ा ऐलान करते हुए कहा है कि ख़वातीन के ख़िलाफ़ जुर्म या उनसे छेड़छाड़ करने वाले आदतन मुल्ज़िमों को अब राजस्थान में सरकारी मुलाजिमत नहीं मिलेगी। पीर को रोज़ निज़ाम क़ानून की हालत पर मीटिंग की सदारत करते हुए वज़ीर आला ने ऐसे बदमाशों को सरकारी मुलाजिमत से नाअहल करार देने का हुक्म दिया है। उन्होंने छेड़छाड़ के मुल्ज़िमीन के किरदार सर्टिफिकेट में ऐसे जराइम का तज़किरा करने का हुक्म दिया जिससे इन्हें सरकारी मुलाजिमतें नहीं मिलेंगी। पीर के रोज़ निज़ाम क़ानून की हालत पर मीटिंग की सदारत करते हुए वज़ीर आला अशोक गहलोत ने अफसरान को आदतन बदमाशों के ख़िलाफ़ सख्त कार्रवाई का हुक्म दिया। अशोक गहलोत ने अफसरान से कहा कि ख़वातीन और कमज़ोर तबक़ात के ख़िलाफ़ जराइम रोकना हमारी आला तरजीह है, इसलिए बदमाशों का रिकॉर्ड रखा जाए। उन्होंने हुक्म दिया कि ख़वातीन के ख़िलाफ़ ऐसे मामलों में कसूरवारों के मुलव्विस होने का तज़किरा इनके किरदार सर्टिफिकेट में किया जाना चाहिए। राहुल गांधी 12 अगस्त से वायनाड के 2 रोज़ा दौरे पर होंगे रवाना। लोकसभा सेक्रेटरीट की तरफ से रुकनियत बहाल किए जाने के बाद कांग्रेस लीडर राहुल गांधी पहली बार 12 और 13 अगस्त को केरला में अपने पार्लिमानी हल्के वायनाड के 2 रोज़ा दौरे पर रवाना होगी। कांग्रेस जनरल सेक्रेटरी तंजीम के सी वेणुगोपाल ने एक ट्वीट में कहा, राहुल गांधी जी 12-13 अगस्त को अपने हल्के इंतखाब वायनाड में होंगे। वायनाड के लोग खुश हैं कि जमहूरियत जीत गई है, इनकी आवाज़ पार्लियामेंट में वापस लौट आई है। राहुल जी सिर्फ एक रुकने पार्लियामेंट नहीं है बल्कि इनके ख़ानदान के रुकन हैं। इनका ये तबसरा लोकसभा सेक्रेटरीट की जानिब से कांग्रेस के साबिक़ सदर की रुकनियत बहाल करने के एक दिन बाद और सुप्रीम कोर्ट की जानिब से मुदी कुनियत रिमार्क्स हितक इज़्ज़त केस में इनकी सज़ा पर रोक लगाने के 3 दिन बाद आया है। बुलडोज़र की सियासत पर नकील लगाने के लिए जमीयतुल उलमा की नई पिटीशन सुप्रीम कोर्ट में दाखिल। मौलाना अरशद मदनी का बयान। हरियाणा के ज़िले नूह में मुसलमानों की इमलाक पर जारी ज़ालिमाना बुलडोज़र की कार्रवाई पर पंजाब हरियाणा हाईकोर्ट अज खुद नोटिस का खैर मकदम करते हुए जमीयतुल उलमा हिंद के सदर मौलाना सैयद अरशद मदनी ने कहा है कि इस मामले पर जमीयत ने सुप्रीम कोर्ट से रुजू किया है। उन्होंने कहा कि पंजाब हरियाणा हाईकोर्ट ने अज खुद कार्रवाई करते हुए रुक लगा दी है, लेकिन गैर कानूनी तौर पर इंतजाम किए गए तकरीबन 650 कच्चे पक्के मकानात के मकीनों की बाज़ाबातकारी, मुआवजा और ट्रांजिट घरों में क़याम और खाती अफसरान पर कार्रवाई के लिए कोई हुक्म जारी नहीं किया है। हालांकि जस्टिस गुरमीत सिंह सिंधवालिया, जस्टिस हरिप्रीत कौर जीवन ने बुलडोज़र इंतजामी कार्रवाई पर सुमोटो एक्शन लेते हुए हरियाणा हुकूमत से जवाब तलब किया है। बुलडोज़र कार्रवाई मुतासरीन की बाज़ाबातकारी, मुआवजा और ट्रांजिट घरों में क़याम और खाती अफसरान पर कार्रवाई के लिए जमीयतुल उलमा हिंद ने सुप्रीम कोर्ट से रुजू किया है और अदालत से दरख्वास्त की है कि वो तमाम रियासतों को हिदायत जारी करे कि वो बुलडोज़र की गैर कानूनी इंतजामी कार्रवाई से बाज आ जाएँ, वरना इनके खिलाफ सख्त कार्रवाई की जाएगी। अदालत से मज़ीद दरख्वास्त की गई है कि सुप्रीम कोर्ट की जानिब से बुलडोज़र कार्रवाई पर स्टे के अलावा रियासतों को हिदायत नहीं दिए जाने की वजह से दीगर रियासतें बुलडोज़र कार्रवाई कर रही है। बुलडोज़र कार्रवाई गैर कानूनी है। बुलडोज़र चाहे किसी भी मज़हब के लोगों की इमलाक पर चले। अर्ज़ी में मज़ीद तहरीर है कि किसी भी मकान को ख़ास की तामीर गैर कानूनी ही क्यों ना हो, बग़ैर नोटिस दिए मुनहदिम नहीं किया जा सकता। इंहदामी कार्रवाई करने से क़ब्ल कानूनी कार्रवाई मुकम्मल करना ज़रूरी है। ज्ञानवापी में गैर हिंदुओं के दाखिले पर पाबंदी की दरख्वास्त मुस्तरद। इलाहाबाद हाईकोर्ट ने ज्ञानवापी अहाते में गैर हिंदुओं के दाखिले पर पाबंदी लगाने के मुतालबे में दायर मफाद आमा की दरख्वास्त वापस ले जाने की बुनियाद पर मुस्तरद कर दी है। यह हुक्म चीफ जस्टिस प्रीतंकर दिवाकर और जस्टिस आशुतोष श्रीवास्तव की बेंच ने मंगल को दिया। वाराणसी की अदालत में श्रृंगार गौरी की बाकायदा पूजा की इजाज़त के लिए मुकदमा दायर करने वाली राखी सिंह, जितेंद्र सिंह बसेन और दीगर की जानिब से दायर PIL में कहा गया था कि श्रृंगार गौरी केस में जब तक वाराणसी की अदालत का फैसला नहीं आ जाता, इस वक्त तक कैंपस में गैर हिंदुओं के दाखिले पर पाबंदी आयद की जाए और ज्ञानवापी कैंपस में पाए जाने वाले हिंदू निशानात को महफूज रखने का हुक्म दिया जाए। अदालत का कहना था कि अर्जी गुजार ने वाराणसी की अदालत में दीवानी मुकदमा दायर किया है। वह हाईकोर्ट से जो भी हुक्म हासिल करना चाह रही है वो सब कुछ वाराणसी की निचली अदालत में भी दरख्वास्त दाखिल करके मुतालबा कर सकती है। दरख्वास्त गुजार के इस बयान पर कि वो अपनी बात लोअर कोर्ट वाराणसी में पेश करेंगी, इस बुनियाद पर इसकी जानिब से दरख्वास्त वापस लेने पर खारिज कर दी। अब दीजिए इजहारुल हक को इजाज़त। मिलते हैं अगली न्यूज़ बुलेटिन में। देखते रहें तेलंगाना न्यूज़ टुडे।